بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي جعل الجنة لمن أطاعه وإن كان عبدا حبشيا، والنار لمن عصاه وإن كان حرا قرشيا. اختار من خلقه للجنة سكانا واصطفاهم، ومن بين جميع الخلائق وهم في أصلاب آبائهم هيأهم لها واجتباهم. ولا يظلم ربك أحدا شيئا. خلق جنة عدن بيده لبنة ذهب ولبنة فضة، ملاطها المسك الأذفر، وحصباؤها اللؤلؤ والياقوت، وترابها الزعفران. فقال لها انطقي، فقالت قد أفلح المؤمنون. جنات عدن التي وعد الرحمن عباده بالغيب، إنه كان وعده مأتيا. لا يسمعون فيها لغوا إلا سلاما، ولهم رزقهم فيها بكرة وعشيا. تلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا. أحمده سبحانه بجميع محامده التي لا يبلغ المحصون لها تعدادا، وأشكره على نعمه الوافرة وخيراته المتكاثرة شكرا يليق بعظمته ومجده سبحانه، هل تعلم له سميا. وأستزيده من فضله الواسع العميم ومن عطائه الجزيل الكريم، وأصلي وأسلم على خير خلقه أجمعين، ومن أرسله الله رحمة للعالمين، صلاة وسلاما متلازمين ما تعاقب الليل والنهار، أرجو بهما شفاعته والورد على حوضه مع المتقين الأبرار، وعلى آله وأهل بيته الأطهار وصحابته الأخيار، وسلم تسليما كثيرا. أما بعد، فحديثنا أيها الأحباب الكرام في ذكر الجنة وأوصافها وأهلها، وما أعده الله فيها لعباده المؤمنين من الكرامة والنزل العظيم. أسأل الله العظيم رب العرش الكريم أن يجعلني وإياكم ممن يقال لهم يوم العرض الأكبر ادخلوها بسلام آمنين. ولعل الحديث عنها والتلذذ بذكرها يكون حافزا على الصدق في طلبها والرغبة فيها وتحقيق مراد الله منها، ليحصل لنا فيها النعيم المقيم بجوار الرب الكريم، وننعم بالنظر إلى وجه الله الكريم بكرة وعشيا. يا رأساتشن الجنة نعيمها والطريق إليها يملي هنا. جنة ጸጋዎቿና ወደ እሷ ሊያዳርሱ የሚችሉ መንገዶች። ስለ ጀነት ማውራት ማውሳት በትክክል ሰዎች እሷን ለመከጀል ወደ እሷን ለመፈለግ ቆርጠው እንዲነሱ ቀስቃሽ ይሆናል። አላህ Subhanahu Wa Ta'ala ደግሞ ከኛ የሚፈልገውን ነገር እንድናሳካም ይረዳል። استمع يا أخي المسلم إلى قول الله عز وجل: ويا أختي المسلمة يوم نحشر المتقين إلى الرحمن وفدا. الله سبحانه وتعالى እንዲህ ሲል ውድ ወንድምና እህቶቼ እስቲ እንስማ። እነዚያ አላህን የሚፈሩ ሰዎች يوم نحشر المتقين ይላል። አላህን እኔን የሚፈሩ ሰዎችን በመንቀሳቀሳቸው ጊዜ አውሳላቸው አለ። በመንሰባሰባቸው ጊዜ إلى الرحمن وفدا ወደ አዛኙ ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ልእኳን ሆነው በተለያዩ የሚያምሩና ያሸበረቁ መጓዣ ላይ የተጓዙ ወደ አላህ የሚሄዱበትን አውሳላቸው ይላል አላህ። وقوله: وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. እነዚያ አላህን የሚፈሩ ሰዎች ወደ ጀነት በግሩፕ በተነዱ ጊዜም ይላል አላህ፣ እነሱ ጀነት ሲመጡ وفتحت أبوابها የጀነት በር ሁሉም ይከፈትላቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala። وقال لهم خزنتها ጠባቂ ዘበኛውም ይላቸዋል سلام عليكم يا الله سلام በእናንተ ላይ ይሁን طبتم ምንኛ አማራችሁ ምንኛ የምትደስተኞችና የምታስደስቱ ናችሁ
فادخلوها خالدين جنة ዘላለማዊ ስትሆኑ ግቡ በማለት ያስደሰቱ ይቀበሏቸዋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala هل تعلم يا أخي المسلم ويا أختي المسلمة ماذا في هذه الجنة من النعيم المقيم لم هو مسلم وندم الناهج الزيه ما يقارب ጸጋ ያለው ጀነት ውስጥ ምን እንዳለ ታውቂያለሽ እንዴ مهما جال في خاطرك أو تردد في ذهنك فاعلم واعلمي أن في الجنة ما هو أعلى منه وأتم بأيمرو لا يفلق نقر بملالس عندهم لباتشن عند فلق بيوالل كم من نصبوا بلاي يتمولانا يلاكن يلو وقد صرح بذلك المصطفى صلى الله عليه وآله وسلم تصريحا نبي صلوات ربي وسلامه عليه يهن نقر بقلت سياسك أمتون بهالو عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وآله وسلم قال قال الله عز وجل أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر مصداق ذلك في كتاب الله فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون متفق عليه نبي عليه الصلاة والسلام سل جنة بهري سيناقروا منالو الله عز وجل بلوال لالو الله بلوال في الحديث القدسي لبارياوچه ያዘጋጀሁት ለነዛ መልካም ባሪያዎቼ አይናይቶት የማያቅ ጆሮ ሰምቶት የማያቅ በማንኛውም ሰው ልብ ላይ ውል ብሎ የማያቅ የሆኑ ነገሮችን አዘጋጅቼላቸዋለሁኝ ይላል مصداق ذلك في كتاب الله የዚህ ማረጋገጫ ቁርአን ላይ የአላህ ኪታብ ላይ ቁርአን ላይ ታገኙታላችሁ አሉ فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين አንዳች ነፍስያ ማንኛውም ነፍስያ የአይን ማረፊያ የሆነና የተደበቀላቸውን ነገር አያውቁም አለ አላህ ማንም ነፍስያ አታውቅም ለምን جزاء بما كانوا يعملون በሚሰሩት መልካም ስራ ምንዳ የተነሳ ይላል الله سبحانه وتعالى ثم اعلم واعلمي وفقني الله وإياكم لطاعته ومرضاته أن الجنة من يدخلها ينعم ولا يبأس ويخلد ولا يموت لا تبلى ثيابه ولا يفنى شبابه الله سبحانه وتعالى جنة مالت الصوت يقبع ينعم ولا يبأس دستنيا هنا ونما ينتشقر أقاتمهم ويخلد ولا يموت لزلال من نورال في الصموت هاقنهم لا تبلى ثيابه ولا يفنى شبابه لبس ما يلكم واتاتنتم أي تنككم روى أبو هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ينادي مناد إن لكم أن تصحوا فلا تسقموا أبدا وإن لكم أن تحيوا فلا تموتوا أبدا وإن لكم أن تشبوا فلا تهرموا أبدا وإن لكم أن تنعموا فلا تبأسوا أبدا فذلك قول الله عز وجل ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون نبي عليه الصلاة والسلام منالو تطاري يتطرال ان انت የጀነት ሰዎች ሆይ ጀነት ከገቡ በኋላ በርግጥም እናንተ ጤነኛ መሆን ይገባችኋል ጤነኛ ልትሆኑ ለዘላለም አትታመሙም ሕያው ሆናችሁ ልትኖሩም ይገባችኋል ፍጹም ሞት የሚባል ነገር አይነካችሁም በወጣትነታችሁም ልትቀጥሉ ይገባል ፍጹም አታረጁም እናንተም በደስታ መኖር ልትኖሩ ይገባችኋል እዚህ ጀነት ውስጥ ችግርና መከራ የሚባል ፍጹም አያገኛችሁም ይህም የአላህ ቃል ማዕና ነው ኑዱ ተጠሩ የሚለው ማዕና ነው አሉ አንቲልኩሙል ጀና እነሆ ላችሁ ጀነት ኡሪቱሙሃ ወርሳችኋታል ደስ ይበላችሁ ቢማ ኩንቱም ተዕመሉን በምትሰሩት መልካም ስራ የተነሳ በመባል ይበሰራሉ አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ولعل في ذهنك وذهنك أيها الأخ المسلم والأخت المسلمة
سؤالا أو أنت مسلم وندم منا أهد هوي باتنك الله تاتشن وست بلباته وست إياك إيمتاي هنا ما سعة الجنة وهل هي جنة واحدة أم جنان كثيرة يجنة الصفات من يأكليهون عندهم دمو عند جنة نويس بركاتها جنات بزو جنة ناتشو ويس عند يميل إياك إيمتال أو أي مرات الله من ملالسي هنا لما السجن ويجيبك عن سؤالك وعن سؤالك الأول القرآن الكريم لما جملوا إياك القرآن الكريم يتكبروا يا الله قال ملس عنده بمالات يسأل سابقوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسله أو تشكد آدمو ودى الله سبحانه وتعالى مهرات ودى جيتاته مهرتنا عندهم دمو ودى جنات يقول ما صفات عند سماينا عند مدر يهونتشوا النزيا باللهنا بملكتنيا ولمنوا سويتي سدقجتشوا إلى الله وقال عندهم سيل ملاش ستل وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض عدت للمتقين ودقيتاته مهرات تشكد دمو ودا جنة دقمو صفاتها يقولنا تباتو سماينا مدر متاكلوان الله لم يفروا سوج يتزقجتشوان يهم اللاش ميستو من دنو يقولنا صفاتها سبات مدرنا سبات سماين تاكلالت قال المفسرون العرض أقصر الامتدادين مفسرون منالو عرض من لو يقولنا صفات مالتنا كرزمته تشلو أجرنال وفي ذكره دون ذكر الطول مبالغة رزمته ساين نقر يقول صفاته موساته سلا رزمته بدون دي تحسبنا يبلت إلى ما قانا تفلقونال وروى السدي عن ابن عباس أنه قال تقرن السماوات السبع والأرضون السبع كما تقرن الثياب بعضها ببعض فذاك عرض الجنة ابن عباس رضي الله عنهما من ألا سماينا مدر عند لا يتعمرال عند لا ييازن ሁለት ልብሶች እንደሚያያዙ የጎን የጀነት الصفات ማለት ይህ ነው አለ ጎን ለጎን ሰባቱ ምድርና ሰባቱ ሰማይ ተሰልፈው ማለት ነው فإذا كان عرضها كذلك فما بالك بطولها لا حرمنا الله وإياك منها يقول صفاتها ይህን ያህል ከሆነ ታዲያ رزمتها من يأكل يكون الله كم من نفقت آدرقنا أما الشق الثاني من السؤال وهو هل هي جنة واحدة أم جنات كثيرة يريك إيه ولتن يكفل ما سؤال جنتنا ويسبزو جنتنا ولم يلو مالتنا فيجيبك عليه الرسول صلى الله عليه وآله وسلم ملس يمسة رسول عليه الصلاة والسلام ناتو فقد أخرج البخاري وغيره عن أنس أن أم حارثة أتت رسول الله صلى الله عليه وسلم وقد هلك حارثة يوم بدر أصابه سهم غرب فقتله فقالت يا رسول الله قد علمت موقع حارثة من قلبي فإن كان في الجنة لم أبك عليه وإلا سوف ترى ما أصنع فقال لها هبلتي أجنة واحدة هي إنها جنان كثيرة وإنه لفي جنة الفردوس نبي عليه الصلاة والسلام زن أم حارثة متاتنا وندم حارثة يبدر طورنة لا يموتون نبر تباراري طوراق داتمو قدلو نا من الاتات يا رسول الله حارثة يعني زن ديالون ليوبوتا لبي وست يالون ليوبوتا قالوا لما هونو جنة وستك هنا نقروين على لك سم وإلا يمسراون يا يالو على رسول ما بات من نكاش أي مروش يتحيدة منا ولات جنة عند جنة بتامسلش عندهم ياغينيو إنها جنان كثيرة بزو جنة وشناتشوكو ارسو ما وإنه لفي جنة الفردوس يا جنة الفردوس جنة كفتنيو بوتانو ميقنيون أما ريح الجنة عباد الله فيوجد من مسيرة 100 عام جنة الشتاء ميقنيو بمتوامت رقت يكنو الله سلا جنة سناقر اندي هلا فيها أنهار من ماء غير آس وأنهار
من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم الله عندها له جنة وسط وانزوج تألو من ماء غير آسن كوهاي هونو غير آسن مالت يقول ابن عباس غير متغير يلتلوت طعمه يلتغير ويقول قتادة والضحاك وعطاء غير منتن يما يشتي هنا ليلة دقمو أنهار من لبن لم يتغير طعمه يلتلوت يا وتتم ونز الله بطعم طافاتي هنا في الحديث المرفوع لم يخرج من ضروع الماشية كأنسساتوج طوت قات يالوطانو يميل ماله وأنهار من خمر لذة للشاربين يا متتم دقمو ونزوج አሉ ለሚጠጡ ሰዎች መርካና በጣም የሚጣፍጥ መጥፎ ሽታ የለውም አያስጠላምም ጣሙ እንደ ዱንያ ኸምርም አይደለም እይታው በጣም የሚያስደስት ጣሙ የሚያረካ ሽታው የሚጣፍጥ وفي حديث مرفوع لم يعصرها الرجال بأقدامهم ወንዶች በእግራቸው በመርገጥ ያልጠመቁት ነው وأنهار من عسل مصفى ጥርት ካለ ማር የሆነ ደግሞ ወንዝም አለ في غاية الصفاء በጣም ጥርት ያለ በጣም የሚጣፍጥ መልኩም የሚያስደስት ሽታውም የሚያረካ في حديث مرفوع لم يخرج من بطون النحل كنبوت هود ያልወጣ ማር ነው ተብሎ እነዚህ ሁሉ የተባሉት ابن المنذر عن سعيد بن جبير موقوفا عليه ዘግቦታል ከዚህም የበለጠ ولهم فيها من كل الثمرات كفرافريዎች አይነት ሁሉ አለላቸው በውስጧ مغفرة ربهم ከጌታቸው ዘንድ የሆነ ምህረት አለላቸው ሲያነጻጽር ምን አለ كمن هو خالد في النار ይህን ሁሉ ያገኘ ይህን ሁሉ የታደለ جهنم ውስጥ ገብቶ ከዘወተረው ጋር እኩል ነውና وسقوا ماء حميما جهنم ውስጥ ያሉት ከመጠን በላይ ከልክ በላይ የፈላ ውሃ እንዲጠጡ ይደረጋሉ فقطع امعاءهم የወድቃቸውን እንዳለ ይበጣጥሰዋል አላህ ይጠብቀንና ይህ ብቻም አይደለም للمؤمن في الجنة خيمة من لؤلؤة واحدة مجوفة طولها 60 ميلا ለሙእሚን ከልዑል የተሰራ ድንኳን አለው አንዷ ክፍተት አላት ርዝመቷ 6 ማይል للمؤمن فيها أهلون يطوفون عليها يطوف عليها المؤمن فلا يرى بعضهم بعضا ذا ድንኳን ውስጥ ሙስሊሙ ቤተሰቦች አሉት ሚስቶች ማለት ነው ሁሉንም ይጎበኛቸዋል አንዷ ሌላውን አታይም فيها ይህ ብቻ አይደለም في الجنة شجرة يسير الراكب الجواد المضمر سريعا السريع 100 عام ما يقطعها ترابها المسك وفيها ما تشتهي الأنفس وتلذ الأعين زاف ألا يا فرسنيا قالابي بتام تنكارا بتام يميقلب فرسنيا بتام يميروت فرس 100 ዓመት እንቋርጦ ሊደርሰውና ሊያቋርጠው የማይችል ጥላ ያላት ዛፍ አለ አፈሩ ምስክ ነው በተቀሉ فيها ما تشتهي الأنفس وتلذ الأعين نفس اللو متفلقوا عين هلو ياركاو على الله أرى ليلام صقالنا انتهى له رسول فيما رواه أنس بن مالك وهو حديث صحيح أن رسول الله صلى الله عليه وسلم قال إن في الجنة لسوقا يأتونها كل جمعة فتهب ريح الشمال فتحثو في وجوههم وثيابهم فيزدادون حسنا وجمالا فيرجعون إلى أهلهم وقد ازدادوا حسنا وجمالا فيقول لهم أهلهم والله لقد ازددتم بعدنا حسنا وجمالا فيقولون وأنتم والله لقد ازددتم بعدنا حسنا وجمالا اللهم اجعلنا منهم جنة وسط قبايا الدراش الله رسول بي جمعة وبي سامنتو يمتقلوا يجنة سوج كذا يسمي النفاس ينفسال للنس لاي سونتنا لبساتቸው ላይ ፊታቸው ላይም እንዳለ ያኒ ጸጋውን መልኩን ጌጡን ይረጭባቸዋል መልክና ቁንጅናን ይጨምራሉ ወደ ቤተሰቦቻቸው ከመጡ በኋላ ቤተሰቦቻቸውም እንዲህ ይሏቸዋል በጣም አማራችሁ ከኛ ከተለያችሁ በኋላ ቁንጅናን ጨመራችሁ ሲሏቸው አው እናንተም ከኛ በኋላ والله በጣም አምራችኋል አሸብርቃችኋል ይሏቸዋል ለአላህ
ከነሱ ያድርገንና ሌላም ስጦታ አለ ለጀነት ሰዎች ለሴቶች ይህ እድል አላቸው ባህሪያቸውን ገለጹላቸው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ለወንዶች የሚታደሉትንም የእግረ መንገዳቸውን ሲገልጹ እንዲህ ይላሉ في الحديث الذي رواه الترمذي وقال هذا حديث صحيح عن أنس أيضا أن رسول الله صلى الله عليه وسلم قال لو اطلعت امرأة من نساء أهل الجنة إلى الأرض لأضاءت الدنيا ولملأت ما بينهما ريحا ولنصيفها على رأسها خير من الدنيا وما فيها الجنة سيت عندها سيت وتا نساء أهل الجنة الجنة سيت عندها وتا وده مدر بتم ملكت مدرن هلو تاشبر قوالت مبرات تادرقوالت قالوا ولملأت ما بينهما ريحا سماينا بمدر يالون هلو بملكام أير تمولاه نبرا ونصيفها على رأسها خير من الدنيا وما فيها براس على يالو بتاع ويمشر دنيانا كوسطا دنيا وسط كلت هلو በጣም በላጭ ነው አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሙስሊማ ሴት ሆይ አንቺ መልካም ከሰራሽ እችን ሴት ነው ራሱ የምትመስዩ ማለት ነው የጀነት ሴት እንጂ የተባለው በሑረል ዒን ብቻ የተገደበ አይደለም አላህ ከነሱ ከሷ ያድርግሽና ወንዶችም መልካም ከሰራችሁ ለእችን የመሰለች መልካም ሴት ነው የምትታደሉት ولأبي سعيد رضي الله عنه في هذا المعنى عن رسول الله صلى الله عليه وسلم قال للرجل من أهل الجنة زوجتان من حور العين على كل واحدة 70 حلة يرى مخ ساقها من وراء الثياب سبحان الله الله أكبر ما أحلاها من يميسسد من يميسكنا حياتنا يالو من قال رسول صلى الله عليه وسلم بسعيد بزقب حديث لاي جنة وند له نوالو هلت من حور العين كحور العينوች ሁለት ሚስቶች አሉት አሉ በእያንዳንዱ ላይ 70 የጌጥ አይነቶች አሉ በጣም ምርጥነታቸው ከሰውነታቸው ጥራት የተነሳ ደግሞ የባታቸው ውስጥ መቅኔ ከልብሳቸው ጀርባ ይታያል አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም فاستعد عبد الله للقيا هؤلاء እነዚህን ለማግኘት መዘጋጀት አለብህ አንተ አላህ ባሪያ መልፋት መታገል አለብህ بكلال أيدلام يمجنيو أليس ما أحلى ما في الجنة هذا جنة استكالوت هلو كمرتوچو أندو يهرلن دي سنتون يمياسكنا سنتون يميانجرق أما جنة عدن ما يزال الأماو جنة لمؤمنوች لأمانيوች يزقدتهم ما جنة لا تسل اسمع فروى الطبراني والترمذي وأحمد وغيرهم من حديث أبي هريرة أن الله تعالى خلق بيده لبنة من درة بيضاء ولبنة من ياقوتة حمراء ولبنة من زبردجة خضراء وملاطها المسك وحشيشها الزعفران حصباؤها اللؤلؤ وترابها العنبر رواه الترمذي جنة عدن الله عز وجل إلى الله سبحانه وتعالى بجو فترات لبنة من درة بيضاء ነጭ ከሆነ ልዑልና እንቁ ፈጠራት አንዷ ብሎኬት ናት ሌላው ብሎኬት ደግሞ ሚያቁተት ሐምራ ቀይ ከሆነ ልዑል ሌላዋ ደግሞ ሚን ዘበርደጀትን ኸድራ አረንጓዴ ከሆነ ከሚያምር ከሚያሸብርቅ ልዑል ወሚላጡሃ المسك መለስተኛ መያያዣ ጭቃው ሚስክ ምትባለዋ ሽቶ ናት አሉ وحشيشها الزعفران እዛም ያለው ሳሯ ቅጠሏ زعفران የሚባለው በጣም የሚጣፍጥ ሽታ ያለው ነው حصباؤها اللؤلؤ ጠጠሮቿ ልዑሎች ናቸው وترابها العنبر አፈሯ ደግሞ ከሽቶዎች ሁሉ በጣም ምርጥ ሽታ ያለው عنبر ነው አሉ نعم ምን አይነት ጀነት ነው አላህ ከሚገቡ ሰዎች ያድርገንና በምኞት ዝም ብሎ የሚገኝ አይደለም ልፋት ጥረት ትጋት ይጠየቅበታል ያስፈልግበታል በልፋት እንጂ መከራ ስቃይ ናይቶ ዱንያ ላይ እንጂ ዝም ብሎ እንደፈለጉ በሐራም ተደስቶ የአላህን መመሪያ ጥሶ የነቢዩን አለይሂ ሰላቱ ወሰላም ሱና ለቆ አይደለም ወኢነማ እኒህን ሁሉ መታደል የሚቻለው እነሱን በመከተል ነው ሰለፎችንም አራያ አድርጎ የህይወት መሪ በማድረግ ነው ይህ ብቻ አይደለም ምኑ ተወርቶ አለቀ ገና አላለቀም سنت على حدث عبادة بن الصامت رضي الله عنه
أن رسول الله صلى الله عليه وسلم قال الجنة 100 درجة ما بين كل درجتين مسيرة 100 عام والفردوس أعلى درجة ومنها تخرج أنهار الجنة والعرش من فوقها وإذا سألتم الله تبارك وتعالى فاسألوه الفردوس أخرجه الترمذي جنة هلو 100 درجان يالوت رسول قالوا عليه الصلاة والسلام كولتو درجة مكاكل يمتو عمت ركعت هلالو فردوس دمو كجنة تشلو يلاقو جنة نو كذا جنة كفردوس الجنة كلاኛው የጀነት ክፍል እኮ ነው የጀነት አራቱ ወንዞች የሚፈሱት አርሽ ደግሞ አርሽ የጀነት ፍርደውስ الجنة በላይ ይገኛል እንደ ጣራው ይሆናል አላህን ታዲያ ከጠየቃችሁት فاسألوه الفردوس فردوس الجنة طيقوت الرسول اللهم وفقنا فردوس الجنة يا رب العالمين وأخرج الشيخان وغيرهما عن أبي موسى الأشعري رضي الله عنه أن النبي صلى الله عليه وآله وسلم قال جنتان من ذهب آنيتهما وما فيهما وجنتان من فضة آنيتهما وما فيهما ليس بين القوم وبين أن ينظروا إلى ربهم عز وجل إلا رداء الكبرياء على وجهه في جنة عدن متفق عليه زاد الترمذي وهذه الأنهار تشقو من جنة عدن ثم تصدع بعد ذلك أنهارا أخرجه البخاري ومسلم والترمذي وهو حديث صحيح من قالوا نبي عليه الصلاة والسلام جنة تصر له تسقى سل جنة السرار في النقروا ولا جنة تعلوا كورك يتسروا سرتاتهم وسطاتهم يالوت እቃዎች ሁሉም በአጠቃላይ ከወርቅ ነው አሉ ሌላውም وجنتان من فضة آنيتهما وما فيهما ሌሎቹ ሁለቱ ለየት ያሉ ጀነቶች ደግሞ አሉ ከብር እቃ ነው የተሰሩት አሉ እቃውና ውስጡ ያለው ሁሉ ሱብሃንአላህ አላህ ከሚታደሉት ያድርገን وليس بين القوم وبين أن ينظروا إلى ربهم عز وجل እዛ የታደሉ ሰዎች ጀነት ከገቡ ሰዎችና ጌታቸውን ከመመልከት መካከል إلا رداء الكبرياء يكرات كتا انجي ሌላ ምንም የለም አሉ على وجهه بالله ላይ في جنة عدن بزا جنة عدن وسألوا متفق عليه ما الترمذي وزقوت من جمروا وهذه الأنهار النزيه جنة من قالوا يميمنت تشخو من جنة عدن كجنة عدن با وتست اللبالو أين الدمس السيالو ويتألالو ثم تصدع بعد ذلك أنهارا كذابها لا عند ونزنت هناو يكففلالو يبتتنا لسنة التقال على رسول عليه الصلاة والسلام ولك يا أخي ويا أختي أن تتصور وتتصوري أن كل ما يجول بخاطر العبد المؤمن في الجنة حاصل له ما استبيا اللبن يا الله باريا يهون كوهي يا الله باريا يهون شوي سبحان الله ما استبيا اللبن من دنو بمؤمن يهونو سوية جنة وسط إيالا بلبو ول يميلو نقر كله يا جنيال سبحان الله تنشون يهون تلكونهم لنقاب قالت يمي قبع تلك نقرناو لزهم من رجاء هنا زند عن أبي سعيد الخدري رضي الله عنه أن نبي الله صلى الله عليه وآله وسلم قال إذا اشتهى المؤمن الولد في الجنة كان حمله ووضعه وسنه في ساعة واحدة كما يشتهي أخرجه أحمد والترمذي وحسنه نبي عليه الصلاة والسلام زيبوت لا إندان مؤمن لجن كفلقى جنة وست كفلاقوتوች መሃል አንዱ ነውና ልጅን ከፈለገ እርግዝናው አወላለዱና እድሜው በአንድ ሰዓት ውስጥ እንደፈለገው ሆኖ ይዘጋጅለታል አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ما احلاها من نعمه ምንኛ የሚያምር በጣም ከባድ ጸጋ ሆኖ ነው የምናገኘው ያውም የአላህና የመልእክተኛውን መመሪያ ላከበሩ ሰዎች ነው እንጂ ይህ የሚሆነው ለማንም አይደለም وان اهل الجنه في حبورهم ونعيمهم عند الملك الخلاق ينعمون بكلامه የጀነት ሰዎች ባላቸው ደስታና ጸጋ ፈጣሪ የሆነው ንጉስ ዘንድ እንዳለ በስሱን በማናገር በጣም ይደሰታሉ በለም ልክ ሰው እስትንፋስ አተነፋፈስ እንደሚገራለት ሁሉ ተስቢህንም እነሱ አላህን ማጥራት ይገራላቸዋል ምክንያቱም እንዴት አይደሰቱ ለምን ምክንያቱም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ምን ብለዋልና
بخارينا مسلم بزقبت عن أبي سعيد الخدري رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم إن الله يقول لأهل الجنة يا أهل الجنة أن أنت جنة سوتش إلى تشال الله لجنة سوتشالو كذا النسوم أبيت لتال الله فيقول هل رضيتم تدستاتشالنا إلى تشال فيقولون وما لنا لا نرضى بيك أن الدسات إلى اللون النسوم وقد أعطيتنا ما لم تعطي أحدا من خلقك كفترانته لما أنم يلستهون لن يستهن انديت أن الدسات انديت أن ركع إلى اللو اللهم إلى التوال أنا أعطيكم أفضل من ذلك كزيه بتشالا كزيه يتلين مسأتها اللو إلال قالوا يا ربنا فأي شيء أفضل من ذلك كزيه بلطن يتشالا من دنيهن يا الله يلتال اللهم من إلى التوال أحل عليكم رضواني فلا أسقط عليكم بعده أبدا ينين وديتا بأنت لا أسفرنا أسرف الله تهالله لزلالم في الصوم على قطباتهم بمالت الله يسلستات سوال كدستوች ሁሉ የላቀ ደስታ ነው ምንኛ የታደሉ ሰዎች ቢሆኑ ነው ከዚህም የበለጠ የሚያስደስታቸው ነገር አለ እሱም ምንድነው ሞት بصراط مهل متاردونه في الحديث المتفق عليه عن ابن عمر رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وآله وسلم إذا صار أهل الجنة إلى الجنة وأهل النار إلى النار የጀነት ሰዎች ወደ ጀነት ከሄዱ በኋላ የሳት ሰዎችን እሳት ከገቡ በኋላ ሞት እንዲመጣ ይደረግና በሁለታቸው መሃል ተደርጎ ይታረዳል ከዛም ثم يذبح ثم ينادي مناد يا أهل الجنة لا موت ويا أهل النار لا موت إن أنت يجنة سوت هوي موت مبال يلن يا أساس سوت هوي موت مبال يلن بلوم يتطرل بزي ساعة أدع يجنة سوت كدستا لا يدستا يتأمرالو يا أساس سوتن كهزل لا هزن كمريت لا يمريت يتأمرالو فيا سبحان الله كذي كلهم يبلت يمسدست دستا الله فيت من ملكت روى صهيب عن رسول الله صلى الله عليه وآله وسلم أنه قال إذا دخل أهل الجنة الجنة نودوا يا أهل الجنة تريدون شيئا أزيدكم فيقولون ألم تبيض وجوهنا وتزحزحنا عن النار وتدخلنا الجنة قال فيكشف الحجاب فما أعطوا شيئا أحب إليهم من النظر إلى ربهم عز وجل ثم تلا رسول الله صلى الله عليه وآله وسلم للذين أحسنوا الحسنى وزيادة رسول من قالوا يجنس سوت جنتك قبوبها لا يترلوا إن أنت يجنس سوت هوي بلو الله يتراتشوال مجمراته نقر ألا تفلق ألا تشوف إلى تشوال هايلو تال دي في تاتشنن على نتقهلنن من دي كجهنم ساعات أتبكنن جنة أرسكبهنن من دي كذابوا على الله ያለውን የፊቱን ግርዶሽ ይገፍላቸዋል አሉ ከዚህ የበለጠ የሚያስደስትና የሚያረካ ስጦታ አያገኙም አሉ ከዚያም አስከትለው ይህን ያነበቡት ረሱል መልካም ለሰሩት ሰው መልካሚቷ ጀነት አለችላቸው ጭማሪም አለችላቸው የሚለው ማብራሪያው ይሄ ነው አሉ كل هذا النعيم يا أخي المسلم وأختي المسلمة في الجنة التي وعدنا الله بها إن صدقت الطلب إن صدقنا في الطلب وأتممنا البيعة مع الله كل ጸጋ የሚገኘው መቼ ነው ከአላህ ጋር ያለንን ግንኙነት ቃል ኪዳን ካሳመርንና ለጀነት ያለን ፍላጎት እውነተኛ ከሆነ ነው አላህ እንዲህ ይላል إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة الله كمسلموች ገንዘብና ንብረታቸውን በጀነት ሊለውጣቸው ቃል ገብቶላቸዋል በዚህ አይነት መልኩ ማለት ነው لعمر الله إن الذي يفرط في هذا النعيم المقيم لهو المغبون مهما كان الثمن يا عبد الله فما بالك والثمن ليس فيه عنة ولا مشقة والله برقت يهن قامي ጸጋና نعمة ያጣ ሰው ማለት ችላ ያለ ሰው ማለት የከሰረ እሱ ነው እድለቢስ ማለት እሱ ነው የፈለገ እቃው ውድ ቢሆንም እንኳን የሚከፈልለት ነገር ውድ ቢሆንም እንኳን አድካሚና ሰልቺ ግን አይደለም
ይህን በማስመልከት ታዲያ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም እንዲህ አሉ አላህ ለእሳት ሰው መጨረሻ ዝቅተኛ ቅጣት ለሚቀጣው አላህ እንዲህ ይለዋል لو أن لك ما في الأرض من شيء أكنت تفتدي به በምድር ላይ ካሉ ሀብቶች አንዳች ነገር ቢኖር ቤዛ አርጋህ አሳልፈህ መስጠው ነገር አለ እንዴ ይለዋል አላህ ሰውየውም አው ሲል አላህ እንዲህ ይለዋል أردت منك أهون من هذا وأنت في صلب آدم ألا تشرك بي شيئا فأبيت إلا أن تشرك بي بأباته جرب علي الله كذي يالنسى نقر نبار يتأيكوه ارسوم بني لاي هتصوم من دات تقارا انبي بلاقين أقارا بمالت الله لوال يهنو انقريه تلنشو نقر يكفل متو متشال نقر نو محرمات أو ودو نقر ماغنيت يميتشالو ودو نقر ماغنيت يميتشالو نفسيانا الشنفو الله انفرتونه مالتنو تلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا يا لو الله እንደዚህነቱነው ችን ምርጥ ጀነት ነው እኔን ፈሪ ለሆነ ሰው ነው የማስወርሳት ያለው ለመውረስ ዝግጁ መሆን አለብን ጀነት ከውስጧ ያለው አንዳንድ ባህሪ ይህን ሲመስል ውጭስ ምን ይመስላል اما من الخارج فان لها 8 ابواب كما صح ذلك عن رسول الله صلى الله عليه واله وسلم منها باب اسمه الريان لا يدخله الا الصائمون اللهم اجعلنا منهم يوجما 8 በሮች አሉት ከረሱል በተረጋገጠው መሰረት عليه الصلاه والسلام ከነዚህ 8 በሮች መሃል አንዱ ረያን ይባላል ለጾመኞች የተዘጋጀ አላህ ከእውነተኛ ጾመኞችና ከሚገቡት ያድርገንና ይህን በርም ይሁን የጀነት በሮችን የሚያስከፍቱት የመጀመሪያው ረሱል ናቸው እንዲህ ይላል ረሱል عليه الصلاه والسلام في الحديث الذي أخرجه مسلم عن أنس بن مالك رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم آتي باب الجنة يوم القيامة فأستفتح فيقول الخازن من أنت فأقول محمد فيقول بك أمرت ألا أفتح لأحد قبلك يجنت بر لايك يام كان متأنا انديك كفت اللين أتأيك الله نيالو أباكيهم انديه لنيال من أنت محمد نيس لو قالوا لانت اندكفتنا يتعززكوت كانت بستفيت لمنم التعززكم تبيه يبالالهم يالو يهنا ونقره يجنة وجو مجمرهم أما الزمرة الأولى الذين يدخلون الجنة جنة وسط يميقبوت يمجمروا زوروت يمجمروا قروبوت ما اندهن أتشو بلو رسول يسيموا أتشو عندما يتايهونون رسول صلى الله عليه وسلم يقلت أتشو بأينات جن لك عندما هنو صلوات ربي وسلامه عليه قال في الحديث المتفق عليه عن أبي هريرة إن أول زمرة يدخلون الجنة على صورة القمر ليلة البدر مجمرة جنة يميقبوت مجمرة زوروتنا قروبوت تركع بصرا مستنيوكا بمتهن البد ملو هنا ونالو في تاتشو يا شبركة كب هنا ومالتنا والذين يلونهم كالطلو يميقبوت قروبوت زوروش دقمو على أشد كوكب دري في السماء إضاءة በሰማይ ላይ ካሉ ከዋክብቶች እጅግ በጣም የሚያበራ ጉልህ ከሆኑ ከዋክብቶች ጋር ይመስላሉ لا يبولون ولا يتغوطون ولا يتمخطون ولا يدخلون أي صددهم مالو أي نافتهم أكتام رباتهم نتفهم مايلهم أمشاطهم الذهب ما بترياتشو وركنو ورشحهم المسك لا باتشو شتونو ومجامرهم الألوة ينسو داتشا ويمسات مكتاطيا بتام يمامرنا وأزواجهم الحور العين يستوتشاتشو حور العين وشناتشو أخلاقهم على خلق رجل واحد على صورة أبيهم آدم 60 ذراعا في السماء ينسو سنمقباراتشو بهراتشو بأندسو سنمقبار لاينو يفتاتراتشوم هنيتا بأندسو نو አባታቸው አደም መልክና ምስልና 60 ክንድ 30 ሜትር ቁመታቸው ማለት ነው ይህ ነው እንግዲህ ጀነት ውስጥ ያሉ ሰዎች ባህሪያቸው ولعلك عبد الله وأمة الله تسأل إذا كان أهل الجنة يأكلون ويشربون ألا حاجة لهم إلى الاستفراغ يجن السوج مبلو ميتطوك هنا يهن نقر ما سوجدنا
ማስወገድ የለባቸውም እንዴ መውጣት የለበትም እንዴ የተቀረው ነገር ትል ይሆናል መልሱን ማንም ሳይሆን አሁንም ረሱል عليه الصلاة والسلام يسألون كما في حديث جابر عند مسلم وغيره إن أهل الجنة يأكلون فيها ويشربون ولا يدفلون ولا يبولون ولا يتغوطون ولا يتمخطون قالوا أي قال الصحابة فما بال الطعام قال جشاء ورشح كرشح المسك يلهمون التسبيح والتحميد كما تلهمون النفس الجنة سوتش بلالو يقطلوا قالوا ምራቅ ኖሮባቸው እንትፋይሉም አክታም የለባቸው አይጸዳዱም አሉ አይናፈጡም ታዲያ ሱሐባዎች ጠየቁ የምግቡ ውጤት መጨረሻው የት ይሄዳል ሲሏቸው ምን አሉ እርሱም ግሳትና ላብ ነው አሉ ላቡም ሽታው እንደሚስክ ነው አሉ እነሱ በርግጥ አላህን ማመስገንና ማጥራት ይገራላቸዋል እናንተ ትንፋሽ መተንፈስ እንደሚገራላችሁ ሁሉ ይህ ነው እንግዲህ ጀነት ውስጥ ያለው ሁኔታ ከነዚህ ለመሆን ብዙ መልፋት መታጠቅና መስራት ያስፈልጋል አላህ ይወፍቀንና وعلى أهل الجنة منزلة هم أهل الغرف فما منزلتهم ومن يكونون الجنة ውስጥ ትልቅ ደረጃ ያላቸው የغرف ባልተቤቶች የተባሉ ናቸው ለመሆኑ ምንድነው ቤታቸው እነማን ናቸውስ ምላሹን አሁንም المصطفى صلوات ربي وسلامه عليه يستنهن روى أبو سعيد الخدري في الحديث الذي أخرجه مسلم أن رسول الله صلى الله عليه وسلم قال إن أهل الجنة يتراءون أهل الغرف من فوقهم كما تتراءون الكوكب الدري الغابر في الأفق من المشرق أو المغرب لتفاضل ما بينهم قالوا يا رسول الله تلك منازل الأنبياء لا يبلغها غيرهم قال بلى والذي نفسي بيده رجال آمنوا بالله وصدقوا المرسلين يجنة سويت قالوا يا يغرف بالتبيتوش مبالوتن كلاياتهم لك بركت يالن كاكبتوش روقن كاكب بركت እንደምታዩት ሁሉ እነሱም ያቻዋላሉ በመካከላቸው ያለው መበላለጥ በጣም ሩቅ ሆኖ ከዋክብቶች ልክ እንደሚሩቁት ሁሉ አሉ ያ ረሱላህ አላቸው ይህ የአንቢያዎች ደረጃ ነው ማንንም አይደርሳቸውም ማለት ነው ሲላቸው እንዴታ አሉ والذي نفسي በእጁ በሆነው ጌታ እመላለሁኝ እነዚህ ሰዎች ማለት ሪጃሉን አመኑ بالله በአላህ ያመኑ ግለሰቦች ናቸው መልእክተኞችንም አምነው የተቀበሉ ናቸው አሉ ረሱል عليه الصلاه والسلام اما ادنى اهل الجنه منزله ከጀነት ሰዎች መጨረሻ ዝቅተኛ ደረጃ ያለውማ ያ ረሱል عليه الصلاه والسلام ابن مسعود በዘገበልን ሙስሊም ላይ ያለው ሐዲስ በነገሩን መሰረት ነው ያለው ረሱል ምን አሉ ጀነት መጨረሻ የሚገባው ሰው አንድ ግለሰብ ነው እሱ በርግጥ አንዴ ይሄደ ሌላ ጊዜም እየተደፋ ይጓዛል እሳትን ይለበልባል አሉ ልክ እሳትን አልፎ እንደሄደ አላህ ምን ይላል فقال تبارك الذي نجاني منك ካንተ የጠበቀኝ ጌታ ልቅና ይገባው ትላለች አላህ በርግጥም ማንንም ያልሰጠውን ሰጠኝ ይላል አንድ ዛፍን አላህ ያሳየዋል ጌታዬ እባክህ ጌታዬ ወደዛ አስጠጋኝ እንድጠለልበት ይላል ማሆንም እንድጠጣ አላህ ምን ይለዋል يا ابن آدم لعلي إن أعطيتكها سألتني غيرها ምናልባት ተሰጠሁ ሌላም ተጠይቀኝ ይሆናል አይ ጌታዬ ይላል ቃልም ይገባል ሌላ እንዳይጠይቀው አላህም ዑድር ይሰጠዋል የማይችለው የማይታገስ መታገስ የማይችለውን ነገር ሊያሳየው እንደሚችል ስለሚያውቅ ያስጠጋዋል ሌላም አሁን ያሳየዋል እንደዚሁ ልክ እንዲህ እያለ በተደጋጋሚ መጨረሻ ላይ ቃል አልገባህልኝም እንዴ አላህ እያለው እንደዚህ እያደረገ መጨረሻ ላይ ምን ይለዋል አላህ አይ ያ አንተ ያ ابن آدم ما يضريني منك ما يصريني منك أي ما يقطع مسألتك مني أيرضيك أن أعطيك الدنيا ومثلها معها بزوك يربت بهذا من إلال أنت كني تصفى ما أتقرطم كل النقر طيق الله سلزيه دنيا وست ياللهن كالصغا ياللهن لك الصان بمثل أينت بسطه دس إلال سلو جيتي تشوف بني الله اندي إلال ابن مسعود ساك أنا من أنا اندي لمن ساك قتلنيم رسولك سكو كذابوا على لمن سيبالوا من ألو أني أساك أن الله مساكنا ألو سويو بني تاشو تعلقت الله اندي أنت علامات جيتا بميلو جزيل الله من إلال لا أني الله لقت بهد اللم ولكن جن እኔ የፈለኩትን ማድረግ የሚችል ጌታ ነኝና በማለት
ይላሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ከዛ አቡ ሰዒድ አልኹድሪ በሙስሊም ሪዋያ ላይ ጨመረ አላህ عز وجل ምን ይለዋል ይሄን ጠይቀኝ ይለዋል ብዙ ኒዕማ ማለት ነው ልክ እንዳል فاذا انقطعت به الاماني እንዳለ ምኞቱ ሲጠናቀቅ አላህ ምን ይለዋል የዚህን 10 እጥፍ ድርብ ሰጥቻለሁ ይለዋል ከዛ በኋላ ቤቱ ያስገባዋል فتدخل عليه زوجتاه من الحور العين ሁለት ሚስቶቹ ከሑር العين ይገቡለታል فتقولان من ይሉታል الحمد لله الذي أحياك لنا وأحيانا لك قال فيقول ما أعطي أحد مثل ما أعطيته كذا من يلتال الله مسكانا يقباو إن يالا أنت هياو أنت لن يهياو يادرق لقيتا كذا من يلال ما نمني ستهوتني هل ألتستهم منا سبحان الله لما ترشا أنستنياو يكونا كفتنياوس من يهون لا إله إلا الله برقد كبار ناس فلقاو كبار من يوت كبار تكبار كبار ጥረት የሚያስፈልገው ነገር ነው ማለት ነው أرأيتم حال أدنى أهل الجنة منزلة في جنة ውስጥ መጨረሻ ዝቅተኛ ጀነት ያላቸው ሰዎች ይህ ከሆኑ ታዲያ إنه نعيم عظيم فما بالكم بأعلاهم ከፍተኞቹስ እንዴት ይሆን በከዝቅተኞች ይሰጣል ከተባለው ስጦታ ነብዩላህ ሙሳ አላህን ጠይቀው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እንደነገሩን መጨረሻ ጀነት የሚገባው ሰውዬ የሚሰጠው ምንድነው የዚህን የዱንያን ስልጣን ሰጥቻለሁ ይባልና 5 ጊዜ የዛን እጥፍ ድርብ 10 ጊዜ ሰጥቻለሁ ተብሎ ይባላል ከፍተኛው እሷ ምንድነው ሲላቸው ምናሉ ኡላኢከ الذين አረድ እኔማ የፈለኳቸው መልካም ባሪያዎቼ እነዚህ ናቸው እነሱ ትፈልጋለህ غرست كرامتهم بيدي የነሱ መከበሪያ ነገር በእጄ የተከልኩት እኔ ነኝ وختمت عليها እኔማ ተምባታለሁ فلم ترى عين ولم تسمع اذن ولم يخطر على قلب بشر አይን አይቶት የማያውቅ ጆሮ ሰምቶት የማያውቅ በማንም ሰው ላይ ልብ ላይ ውል ብሎ የማያውቅ ነገር አዘጋጅቼላቸዋለሁ إنها والله عباد الله لفرصة عظيمة للراغبين دخولها لا سيما في هذا الشهر الكريم الذي يتفضل الله على عباده فيعتقهم من النار ويدخلهم الجنة تلك الدلنو لكجايوچنا لفلاقيوچ لمقبات مالنا بتلي زيبال لنبات يتكبر يا رمضان ور الله ለባሪያዎቹ ብዙ ችሮታን የሚለግስና የሚሰጥበት ከእሳት ነጻብያቻለሁ ብሎ ጀነት የሚያስገባበት ስለዚህ ሶላትን ግዴታ የሆኑ ሶላቶችን በመጃማዓ በመስገድ ልንጠነቀቅ ጉጉት ሊኖረን ይገባል ጾማችንንም እንዳይጎል ጥንቃቄ ማድረግ አለብን የዘካታችንን ደግሞ ነፍስያችን ተደስታና ረክታ ስታበቃ በደስታ ለሚገባው ሙስሊሞች መስጠት አለብን ገንዘብ አላህ የሰጠውና ሀብት ጤና የሰጠው ሐጅን በአመት አንድ ጊዜ ማድረግ አለበት ولنأمر بالمعروف وننهى عن المنكر ملكامن مازز كمطفو مكلكل አለብን በቻልነው ይحل ولنبر والدينا ወላጆቻችን መልካም እንድንውል ይገባል ولنصل ارحامنا ዝምድናችንን ታዲያ እንቀጥል ሐላልን ሐላል እናድርግ ሐራምን ሐራም ብለን አምነን ስናበቃ እንራቅ ቤታችንን አላህ ከሚቆጣው ነገር ሁሉ እንጠብቀው እያንዳንዳችን ደግሞ አይናችንን ከሐራም ወንዶችንም ሴቶችንም እንጠብቅ ملاساتنا ذكر للناستمر يقبال ولتحرص المسلمة على الالتزام بحجابها الذي شرعه الله مسلم يهونتشو أمسيت الله يرين الدقلات حجاب كراس صقراء سكاقر طفراء التشفان يقباتال وبطاعة ربها جيتانا بمتازز لاي وبالاشتغال بذكره عن أعراض المسلمين والمسلمات فأما نسيتنا وندوت لاي كبراتشون كمنكات يلك الله بمستاوس بزيان لتفجي قبال ولتطع زوجها بالان تتازز ولتحرص على تربية أولادها ልጆቿን ተንከባክባ በማሳደግ ላይ ልዩ ጉጉት ሊኖራት ይገባል ልጆችንም ከሙስሊሞች ጋር ጀማዓ እንዲሰግዱ አላህን እንዲፈሩ ጥሩ ተርቢያ ልታደርጋቸው ይገባል عسى أن تكونوا من المفلحين الفائزين في هذه الجنان الكثيرات بالنزيه بركات جنوت وسط ገብቶ ለመታደል እድለኞች እንሆን ዘንድ واعقدوا العزم على دخولها ለመግባት ቁረጡ ወስኑ ومهما كان الثمن فادفعوه واقوا يفلقوا ود بيونم كفلوا لعلكم تنعمون بجوار ربكم الكريم لقيتاتهم قربتنا بما كنت اندتتدلوا وهذا داعي الله يدعوكم إلى جنة عرضها السماوات والأرض فأجيبوه يا الله تطاري لنا من لا ستود اللهم اجعل الجنة لنا مستقرا ومقاما يهنون قريه جنة انقاب علت النلف علت النسر علت متادل اندنشل ملكاموت يتدلت هنونا الله إننا يدلن
اللهم اجعل الجنة لنا مستقرا ومقاما ولا تحرمنا فضلك بسوء أعمالنا اللهم اجعل محمدا صلى الله عليه وسلم شافعا لنا وإماما واسقنا من حوضه واحشرنا في زمرته اللهم إنا نعوذ بك من الفتن ما ظهر منها وما بطن اللهم اجعلنا هداة مهتدين صالحين مصلحين اللهم يسر لنا أمورنا واستر عيوبنا وأصلح فساد قلوبنا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار واغفر اللهم لنا ولوالدينا ولجميع المسلمين برحمتك يا أرحم الراحمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ይህንን ትምህርት አልሐበሻ እስላማዊ መጽሐፎችና ካሴቶች መሸጫ አዘጋጅቶ ሲያቀርብሎ ከፍተኛ የሆነ ደስታ ይሰማዋል። አልሐበሻ የተለያዩ እስላማዊ መጽሐፎችና ዱሩሶች በካሴት፣ በሲዲ፣ በቪሲዲ እንዲሁም በዲቪዲ ያገኛሉ። በተጨማሪም የተለያዩ ቃሪዎችን፣ ካሴቶችና ሲዲዎችን እኛ ዘንድ ያገኛሉ። አድራሻችን ከታላቁ አንዋር መስጊድ አጠገብ በሴቶች መግቢያ በኩል ስልክ 011 655 0014 የሞባይል ቁጥር 0911 0373 03 አልሐበሻ ኢስላማዊ መጽሐፎችና ካሴቶች መሸጫ